الحمد لله الذي أضل عقول أهل الضلال بعد ضلالتهم، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الذي أهدى عباده المؤمنين بعد هدايتهم، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله الذي غلب كيد الكفار بين يديهم. اللهم صل وسلم وبارك وكرم على حبيبنا محمد وآله وصحبه إلى يوم رفع درجاتهم. أوصيكم عباد الله ونفسي أولا بتقوى الله، أما بعد فيا أيها الناس، نبوة الإسلام kughafilika kwetu kumekithiri mno katika ibada za Kiislamu, na huku tukiulizana ni kipi kinachotushughulisha katika dunia hii, basi utajibiwa ni maisha tu yametuzonga. Ndugu Waislamu, maisha ndiyo hayo hayo, wanadamu ndiyo hao hao, masiku, miezi, miaka ndiyo hiyo hiyo. Tofauti ipo sehemu moja tu, nayo ni moyo. Vipi utaubadilisha moyo wako upende mambo ya kheri? Kwa sanaa, kwa ulevi, kwa uzinzi, kwa mpira, au kwa kumjua Bwana Mtume Muhammad sallallahu alaihi wasallam? Chaguo ni lako. Ndugu Muislamu, una uhodari wa kulala wala wakula wala huna uhodari wa kutafuta pesa bila kupewa pumzi, wala huna uhodari wa kusafiri wala wa kujenga bila kupewa pumzi, wala huna uhodari wa kutafuta elimu wala wa kutibu wagonjwa bila ya pumzi, wala uhodari wa kucheka bila ya kupewa pumzi. Je, pumzi hizo hutumika kwa kiwango gani kwa kila siku kuelekea kwa mwanadamu? Hata leo kawa na jeuri ya kusema si sunna tu hiyo funga ya Shaabani, au kudharau vikao vya elimu na kuvipa nguvu vikao vya lahu, na kuwadharau watu wa kheri kama mitume, masahaba, wanazuoni, walimu, madaktari, mayatima, wanyonge, waadhini na mfano wa hao. Ndipo Bwana Mtume Muhammad sallallahu alaihi wasallam akawaambia sahaba zake, law ta'lamuna ma a'lam la dhahiktum qalila wa la bakaytum kathira. Lau ungelijua ninayoyajua, basi mngelicheka kidogo na mngelilia sana. Fahatta ashabu rasulillahi sallallahu alaihi wasallam wujuhahum walahum hanin, basi masahaba wa mtume wakazifunika nyuso zao na huku wakilia. Ndugu Waislamu, tuonesheni umoja wetu katika biashara, tuonesheni umoja wetu katika sala, tuonesheni umoja wetu katika kutoa sadaka na kuwasaidia wanyonge, tuonesheni umoja wetu katika kuitetea dini ya Kiislamu kwa mali zetu au fikra zetu au vitendo vyetu, tuonesheni umoja wetu katika kuboresha vikao vya elimu au vikao vinginevyo vya kheri. Si lazima uisambaze dini hali ya kuwa umevaa kanzu na kofia, bali unaweza kueleza dini huku umevaa suruali na shati au suti. Muhimu unachokiwasilisha kisiwe cha kubahatisha. Tunamwomba Allah subhanahu wa ta'ala atupe nguvu katika mambo ya kheri, na atuhifadhi sisi pamoja na vizazi vyetu kutokana na vitimbi vya mabaya wetu, birahmatika ya arhamar rahimin. Wallahu tabaraka wa ta'ala yakul wa biqawlihi yahtadi almuhtadun wa idha quri'a alquran fastami'u lahu wa ansitu la'allakum turhamun. Wa qala 'azza min qa'ilin 'azim fa idha qara'ta alquran fasta'iz billahi minash shaytanir rajim. A'udhu billahi minash shaytanir rajim. Ya ayyuhan nasu inna 'ada Allahi haqqan فلا تغرن
تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات، فاستغفروه إنه هو الغفور الرحيم وهو البر الكريم. الحمد لله، الحمد لله حمدا كثيرا كما أمر، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إرغاما لمن جهل به وكفر، وأشهد أن محمدا عبده ورسوله سيد البشر. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله ما اتصلت عين بنظر وأذن بخبر. أوصيكم عباد الله ونفسي أولا بتقوى الله، أما بعد فيا أيها الناس اتقوا الله فيما أمر وانتهوا عما نهى عنه وزجر، واعلموا أن الله أمركم بأمر بدا فيه بنفسه وثنى بملائكة قدسه، فقال تعالى ولم يزل قائلا عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم على سيدنا محمد الذي ابتدى به الحق في المغارب والمشارق، وعلى آله ما له وميد بارق، وعلى الخليفة من بعد المختار وأكمل المهاجرين والأنصار ثاني اثنين إذ هما في الغار، خير البشر بعد الأنبياء بالتحقيق، الثالث في الدين خليفة رسولك سيدنا أبي بكر الصديق، وعلى آدل الأصحاب وزبدة الأحباب الناطق بالحق والصواب من له الفضائل من كل باب، الذي رأيه هو في كل الكتاب أمير المؤمنين سيدنا عمر بن الخطاب، وعلى ذي النورين الذي هاجر الهجرتين الشهيد المشهود باليقين المعتذر عن الفتن في الدين محيي الليالي بتلاوة القرآن أمير المؤمنين سيدنا عثمان بن عفان، وعلى الزاهد الوليد صاحب العزيز القوي حامل اللواء المحمدي مظهر العجائب أنيس النبي في النوائب أمير المؤمنين سيدنا علي بن أبي طالب، وعلى السيدين السعيدين الشهيدين سيدنا الحسن وسيدنا الحسين، وعلى أمهما سيدة النساء فاطمة الزهراء، وعلى الشيخين المكرمين المطهرين من الأجناس سيدنا الحمزة وسيدنا العباس، وعلى أزواج نبيك المطهرات، وعلى فرق المهاجرين والأنصار وتابعيهم الأبرار المتقين الأخيار. اللهم لا تجعل لأحد منهم في عنقنا ظلاما، ونجنا بحبهم من أحوال يوم القيامة. اللهم قدس أرواح الأئمة المجتهدين والخلفاء الراشدين الذين قضوا بالحق وبه كانوا يعدلون. اللهم انصر ولاة الإسلام وأصلح من في صلاحه صلاح المسلمين. اللهم انصر من نصر دين محمد واغلل من خذل دين محمد بقوة جبروتك وعزة ملكوتك، إنك سميع قريب كريم مجيب. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اكتب السلامة والعافية لنا ولعبيدك الحجاج والزوار والمسافرين في برك وبحرك وجوك من المسلمين أجمعين. اللهم ادفع عنا الغلاء والبلاء والفحشاء والمنكر والجدب والحب والقحط والطعن والطاعون والفتن ما ظهر منها وما بطن من بلدنا هذا خاصة ومن بلدان المسلمين عامة، برحمتك يا أرحم الراحمين.
اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم الجليل يذكركم واشكروا نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.